زمان دا تحریک اصلاحات و الحاج کا روان مشران و کشران زمان دا ضلع خیبر سٹوڈنٹان اسرا چی کم دے دا باجاوٹ نوخلا تا وزیرستانا پیری چی سمرا زمان سٹوڈنٹان دی مرگری دی ٹھولو تا اسرا زمان دا میڈیا انونا دا لنڈی کتر پریس کلاب دا جامروت پریس کلاب دا باڑے پریس کلاب دا ٹھولو تا دزرے دا کمینا اسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ میرا دا خوشحالی خبرہ دا خیبر سٹوڈنٹ ایسوسییشن چو سمرا ارگنائزرز دی دا غون بیر زیاد مشکوری ہو چو پا آگے کے دا دوائم زل ما تا بلنا وشوا دیرا ماننا دیرا میرا بانی جسنگے زمان انہوں خبری اکڑے چونکہ دا میفیل دے ایڈوکیشن پوائنٹ آفیسر رہے زمان شزلمی زمان سٹوڈنٹان زمان بچی زمان مستقبل تاسو یقینو منے زدے پا فخر و پا جار بندے دا خبرہ کول غوانم چی یو چی کمی زد اللہ پاک مالا استاسو دا مشرانو دا کشرانو وجی ناراکلو آغا دائے چی پہ آغے کی درے پرائمری سکولونا اسٹیبلشمنٹ آف پرائمری سکولز چاگا مختلف دا خلق و ابزرویشنز ہو چسنگ دا لکانو دا بوائی سکولونو دا پارا مونگ تا سکولونا ضرورت دی دا ستی جنکوس سکولونا ہم زمونگ پہ لکا کی ضرورت دی نما دا مشرانو دا ہدایات و مطابق الحمدللہ ما درے وارا سکولونا دا جنکوس سکولونا الحمدللہ ما منظور کر خبال علاقے دا پارا زلا رے ننی کو تک تحصیل دا پارا اسرا اسرا زمان ارونو دارانگی دو سکولونا دا پرائمری سکول اپگریڈیشن ہوشو میڈل سکول دا بیا دو سکولونا دا میڈل سکول نا وقلا اپگریڈ شوال دا ہائی سکول نا و زمان ازاد مندو اٹھولو نا غٹ خبرہ دا چندرے ہائی سکولونا الحمدللہ آغام اپگریڈ کرد ہائی سیکنڈ سکولونا زمان ازاد مندو ما تا دیر زیاد تکلیف ہو چیز اکلا راغلام نما تا با دیر زیاد پی بورونا کی در چی تحصیل لنڈی کتل کی دی جنرکو کالیج نشتا و الحمدللہ زد اخپلو مشرانو زد اخپل کروان زد اخپلو شازلمو دا دوگانو دا پرکتا تیر دری میشتی مخ کی طولی سوپی کی پینزل اس کالیجونا منظور شوان و الحمدللہ زمون گیو کالیج گورنمنٹ گرلز دگری کالیج لینڈی کتلم کی منظور شو الحمدللہ زمائی زد مدو چونکہ دل دا مشرانم ناستی زد دیر خبری اگتا ولم نوانم خو دو در خبری باب کیوں کم زمون صبحی حکومت چکم دے رحمت اللہ علمی اسمال عرشی چسنگی زمان مرگری خبر اگنا دا ینگسٹر دا پارا دا طالب علمانو دا پارا ٹولو نامیل شای فانانشلی سپورٹ دے مون کو ششم امدہ کرائے زمون مشرانو کو ششم امدہ کرائے چا الحمدللہ مون خپل بچی خپل مستقبل فیسیلیٹیٹ کو والحمدللہ مون پجار ماندی را خبرہ کول گوڑم چی دا 2010 نا واخلا دو وزا پی زمون مشرانو صرف دانا چی صرف دل خیبر سٹوڈنٹانی فیسیلیٹیٹ کری دے بجاور نا وقت تو وزیرستانا پر ایک ٹول چی سمرا خلق مونگا رفلی مونگا الحمدللہ فیسیلیٹیٹ کری زمائی ذات مندو علم یورانا مونگ کو شش دکو چی مونگ پخپلو علاقو کی رانا خوری کو